صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقه طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، وأجل فرجا آل محمد، اللهم صل على محمد وآل محمد. صلوات تلاوت فرماو. عظیم خاندان تے مل کے صلوات پڑھو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بلند تر صلوات. دعائے مالک جملہ مومنین مومنات دی عبادت قبول فرمائے. اللہ بانیان دا صفے عذاب چھایا قبول فرمائے. بانیان دے جو مرحومین ہیں، حاضرین دے جو متوفیان ہیں، اللہ درجات بلند فرمائے. جملہ مریضان کو مالک شفائے کاملہ عاجل عطا فرمائے. کہہ دے بھائی طارق عباس کو مالک شفائے کاملہ عاجل عطا فرمائے. انہاں گھراں کو تا ظہور قائم آباد فرمائے. اللہ کہندے پتر نہیں تا پتر عطا فرمائے. کوئی تنگ دستن تا رزق وسیع عطا فرمائے. بیمارن تا شفائے کاملہ عاجل عطا فرمائے. وارث دا جلدی ظہور فرمائے. انہاں سارے دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو. دعا ہے ذکر پاک شروع کروں. میں کچھ غزنفر جڑے مضمون دا حکم دیتے میں تو کو سناواں. انہاں کے بھی تو کو فضائل دئی نہ یادے قصیدیاں دا نہ یادے. اپنا پورا ٹائم اوندا مصائب سناؤ جے کو پھپھیاں اوکھا پا لے. ہم شکل پیغمبر بچلے جی ہوں گے. میں لکھ دفعہ بابا اوندا جملہ پڑھا جے کو پھپھیاں اوکھا پا لے. اگلا لفظ آکھاں جے کو ہک ہک رات چ پیو کئی کئی دفعہ اٹھی اٹھی چوندا کربلا دے میدان وچ حسین دا بڑا نقصان. علی اکبر کربلا دے میدان وچ حسین دا بڑا نقصان. بچڑے جیونے جوانیاں مانو بسم اللہ کرا میں نوکر وی ہوں. جین دے ترن دے بعد حسین دی داڑھی چٹی ہو گئی ہے. جین دے ترن دے بعد حسین دی بینائی کمزور ہو گئی ہے. اگر علی اکبر تو کئی شاہ حسین کو پیاری ہائی تا صرف بھیڑ دا برکا. ہک رات شبیر ڈھل دی ہوئی رات کو اٹھے نا پتر دا منہ بیٹھے ہیں چومنے. شبیر جو رنے نا گرم گرم آسو پتر دے چہرے تے گئے. علی اکبر جو آنکھ کھولی ہے تو بابا چمدا بیٹھا ہے. بابا اے جی ویلے رات دے چمدے بیٹھے ہو بابا دین نہ تھی ویا. غریب رو کے آدھے کوئی پہلی دفعہ آیا بیٹھا. اکبر میں ہیک ہیک رات اچھا ترائے ترائے دفعہ تے کو اٹھی اٹھی چمنا. جوان دا تو میں واقعہ سناواں. چومی جھیکڑی واری مسلاں دی کھڑا پتر
کو پاگے بدھواوے سہرے دی جات بچڑے دی کھلا تا تا لہنا کولا بسم اللہ بسم اللہ بسم اللہ تمہیں چیکڑی واری مسلہ دی کھلا پتر کو پاگے بدھوار شہرے دی جات بچڑے دی کھلا تا تا لہنا کولا جوانی امانو پیو ملر نے کے سین سکینہ کھڑی پیو کو یا دیوار سالا جوانی مانے بسم اللہ بسم اللہ آدھیے توڑے آجت آکھائے کو بھیج دیو بسم اللہ شالا بچڑے جی ان جی بابا شاہ جوانی امانو بسم اللہ میں نو کرا یو آکھا بابا لک دفعہ چمی چیکڑی واری ماسا کبار دی کھڑا پتر کو پاگے شہرے دی جات بچڑے دی کھڑا تا تا لہنا کولا جوانی مانے ویرو میں نو کر لکھ دفعہ شہرے دی جات بلرے دی کھڑا تا تا لہنا کولا ہائے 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 شاہ صاحب آدھے جنہی حلہ بچے شادی کرنی آئی ہائیو میں صدقہ تھی وہاں سیرے دی جاتے بلرے دی کھڑا تا تا یو بلر نے کیسے سکینہ کھڑی پیو کو یا جیوے جوانی مارے توڑے آج تک آئے کو بھیج دے وہ جیڑا نکھڑی کو گھنیا سلاح جو قبول ہونی میروں بسم اللہ کرنا بسم اللہ یہ مرر نے کیسے سکینہ کھڑی پیو کو یا دیوارے توڑے آج تک آئے کو بھیج دے وہ جیڑا نکھڑی کو گھنیا خاک تے بہ گئے حسین بھائی ملالم حسین آگا حسین کی ملا بند پڑھ دے ہوندی ہیں آغا علی حسین دے چاچا مرحوم تو ستا سامنے سنے بزرگا اسا سامنے نہیں سنا انہاں جا مجلسی سننے آئے او فرمینے آئے ان خاک تے بیٹھے آئے ان پیو پوت پالڑ علی ماں علی اکبر دی بٹھا ہے ایویں آئیے جیویں تسا پانی دو آندا ہے بھیرا دے گالی ماں پا کے آ دیے میں نے لہ دے دے مہمان دوہے کیوں دے ہو وطنوں تو رکھے ہائے ہائے
حالات کنو آج اینج لگ دے میں لے بچ قیدا دے مستورا رولے بچ سفران دے نیشے وے با تھوڑا جی آواز کھول جائے هاي هاي اے تویڑی پا لڑالی مادا دیتے سکی ما بسم اللہ بابا ایویں آئیے جیویں تسا پانی دوان دے علی اکبر دے گال لگئی پتر دی داڑی چمکے روک کھڑیا دیئے یہ جو لون دیا سکے دیا ماما کو چن بچنے ملے نمہاگے اجو لو دیا کی بابا کھڑ بھائی کھڑ بھائی بسم اللہ بسم اللہ بابا میں نو کھنا علی اکبر دے پالن علی ماں کھڑیا دیئے اجو لو دیا دیا ماں کو چن بچنے ملے نمہاگے او ماوی جینے مر گئی اکبر جید پتر مرنے تائیوان ہائے میری کول سائری تازیم کرے ایک تائی اکبر دے سانگے ہائے او تو تلن والے دی دھلن والے بسم اللہ میری سائنہ دی اکبر جے موت دو وینائے میں دے سامنے بائے میں تیرے موسمی کپڑے بنائے میں جو ماں ہے 18 سال تھا میرے کل منگی کشنی میں تا بڑے دی رہی ہوں یوی تی بیتی پیدا وائن تلہ دا وائن علی اکبر آدھے اما پاور تلہ وردہ مقصد بی بی آدھے نا دل وچے ارمان ہوئے میرے پتر نا کپڑے پائے ہر ہائے ہو میرے پتر دے کپڑے سگنا والے وائن شامی آشام مہنڈائے ہائے ودیات سے شادی اکبر تھے کئی شام دے کمی آئے ہر وقت شادی دے ہوئے کپڑے بن رہے دیوے لگی رہے صدقہ تھی ماں صدقہ تھی ماں تو شاکہ بزرگ پڑھ دیا ہے علی اکبر کو ماں پویں دیا یہ اے جمعہ نماز واسطے بڑھایا ہمیں اے بازار ونجن واسطے بڑھایا ہمیں اے تیرا عید نماز دا جوڑا ہے آخری جوڑا چاکیا دی اے تیرا شادی دا جوڑا ہے علی اکبر نٹھے نا تا پہران تے ساریاں قرآن دے آیات لکھیا ہویا ہے ادھے اما قرآن ہے یا پہران ہے بی بی ادھے میرا مجڑا جنہ دے مدینے چٹو رہے ہیں نا جتھا ہی قیام کریا کافلہ فجر دی نماز دے بعد تیریا تریے پھپیوں آوانے نا ادھیان بھر جائی علی اکبر دا شادی اللہ جوڑا تا گھینا میں گھین میں دیا ہے میں چم دیا ہے قرآن لکھ دیا ہے آج تائے نامی دی رات دھمیے تے اذان نماز ختم کی دیئے تیری وڈی پھپی آلیا میں دا ہاتھ چا پکڑا ہے میں کو علیدہ گھن گئی ہے میں کو آدھی علی اکبر دا شادی اللہ جوڑا گھینا نا اکبر میں گھن گئی ہے چم دیا ہی اکھا تے لیندی ہے میں ڈٹھے تو کچھ لکھ دی بیٹھی ہے آخری آیت سنانا جو پھپی کیا لکھ گئی ہے او تھال دے غیرت مندہ وہ علی اکبر پڑھے آدھے اما لکھ گئی ہے کالو انہ للہ ایو انہ الہ راجے ہوں ماں بچنے دے گل لگئی ہے تے آدھی ہے اجا منتا ودی نے دیا ہمیں کی لوٹ پہ گئی ہے میں تا اجا منتا ہی نہیں لہایا بسم اللہ کرا شالا جوانیہ میں نوکر چاہ جا کی لوٹ پہ گئی ہے
میں تا جا منتا ہی نہیں لایا آؤ پیو اکبر دا تسا اماما بناو بزرگ امامے بنیندن پتران کو اے پہلا امامے کربلا جڑا حسین عرب دے رواج تو ہٹ کے بنائے عرب اچ بنیندے گول اماما اے جیوے سارے علماء بنیندن گول لیکن حسین ہک پلو ودا کے رکھا ہے قرآن پڑھنے ہیں تے پیچ ولینے ہیں جیلے آخری پیچ ولا کھڑے نا فرمیندن علی اکبر دی ماں تو سکھن کرو نا میں تیرے بچڑے دی پاگ پوری کروں بی بی آدھی ہے میرے بچڑے دی پاگ ہر کوئی دیکھے دے میں نہ دیکھا سیدہ دے تو ماں ہے مت برداشت نہ کرے آدھی ہے مولا جی میں مردی آوی پاگ بناو جیڑا پلو ودھا کے رکھا ہی نہ حسین تھل دے غیرت مندو پلو ہی پکڑے تا تل ہنہ کی ولے نہیں آئے انتے پڑھ دے آئے نہیں انہا للہ ہرائنہ الہ راجعون تو سا میری زبانے سوڑ کے تو ہرے کرلات آنے پہن پتہ نہیں ماں دا کیا حال ہو زی ماں بچڑے کو گل لاکھ چمن لگی آدھی ہے میں تس اجنہ منتا ودی دے دی آئے اجنہ تمہیں منتا ہی نہیں لائے کین لٹ پائے گی آج ال پھپی کو ملا فضا دی اتنی دیر تھی گئی اتنی دیر ہو گئی پھپی تو نہیں گیا علی اکبر دا بدن کم ہے اماں جے ناراض تھی ونجے میری شہرہ دی ناراض نہ تھی سی جیڑے رنگی جوائندہ پہیں میں بطول دی نوہ میں تکو بڑھایا ہی میں جو تیری پھپی تکو گل نہیں لے سی تکو چم سی بھی سی علی اکبر کو آندھا ڈٹھے سنا پالر علی ماں اٹھی پہیے بچڑے دے گل نہیں چاہاں پاکیا دی تکو کائیں آنکھا ہے میں روز پہیاں میری اکھیاں دی بھی نہ آئی میں تا خوش تھیاں ماں اپنی تو آنے لاندی مسجم آئی تیکو سال 18 برکا وچ ہائی پالے سیر دی جائی ہاوی موسم سیرا پاون دی کھر تا دلانت والائی بسم اللہ میں نو کرا ہاوی موسم سیرا پاون دی کھر تا دلانت والائی اما موت دی جانے بی بی ادھی بے شک لگا ونی لیکن گھوڑا ہی تھے خیمے گی نو اتھائی سوار تھی میں کو بھرا نے بہو اوکھا مضمون دا حکم لیتے علی اکبر دا مضمون اس وقت شاید انہوں حکم لیتے جنہا علی اکبر دی شہادہ جتھے پڑی جے سارے آنے انتے نو ہستیاں تا ضرور آنی ہیں ہی کو او جیڑا 40 سال خون رن رہے وہ اتھا باندھے جتو گزر کے آنے ہو جناب سجاد اتھا باندھے ہر آمڑ والے دا استقبال کر کے آدھے بھلا ہوئی سوڑ کے آگئے میں تا اللہ دا ہی بٹھا پردادار پردادار اچھ باندھے وہ آدھی ہیں جنہ اوکھا پالے گھوڑا خیمے آئے پھپی آدھی ہے میں چڑھا ہوں ماں آدھی ہے میں چڑھا ہوں بیڑا دیا میں چڑھاواں میرے امام فرمیندے تو سو سارے قرآن پڑھو اے میرا پہلا پرچہ ہے جیڑا میں حل کرنا ہے امام ہی میرا کعبہ پکڑیے فرمیندے نا چڑھا آ بڑھڑا پیو چلا دی آدھے بابا تو سا کیوں بابا میں آپے چڑھوے سو بابا میں پتر تو سا پیو ہو کے چڑھے سو میرے امام فرمیندے آج پتر سمجھ کے نا چڑھے رہا ہوں تو سر تو پہ رہتا ہی ہے میرے نانے دی شبی اکبر میں جان لاتا ہے جو شکر وال دنیا تے نہیں آوڑی آج ہی میں سمجھے ساں میں نانا پیا چڑھنا ہاں میں رکا پکڑی ہے علی اکبر سوار تھے جوانیوں نے گھوڑا نہیں جوان دا جنادہ مدہ ٹڑھنا ہے غیرن برباد مدینہ سنج مدینہ علامہ غلام حیدر کلو صاحب کی بلا تو میں جملہ سنائی اور فرمینے ہیں علی اکبر جائے میں لے گھوڑے تے چڑھے نا بی بیاں ساری پتھر مارنے شروع کی تے تے ہر بی بی دا وینہ ہے اکبر برباد مدینہ کوئی آدھی ہے وطن تے وانجواس کوئی آدھی ہے سہر فاوے ہاں ساریاں بی بیاں بے آب مچھلیاں گو تڑپ دیاں ودیاں علی اکبر دا گھوڑا علامہ حسین بگ جاڑا صاحب کی بلا دے لفظ بلفظن وہ فرمینے ہیں انہیں گھوڑا خیمہ دے درد اور ٹو رہے علی اکبر پیچھے قدمہ دی آہٹ محسوس کی تھی انہیں ڈٹھے سنا بھی کوئی بندہ جی میں پیچھے ٹو رہا دے ڈٹھے ستا سکی ماں ہے نال ٹو دیا دی بس آو کی بلا اتھی آجو بسم اللہ آو بسم اللہ مولا رنگ لابنے ہیں جانا تھے بابا جی جانا صاحب کے بلا فرمینے ہیں علی اکبر مور کے ڈٹھے نا
تا سکی ماں نال ٹر دیا دی ہے اما کیوں بی بی آدھی ایک دفعہ گھوڑا روک اما ہاں روک گیا بی بی آدھی ذرا رکاب تے زور لے کے میں جھکا تھی نا ایمی علی اکبر جو جھکے تا ماں سینے دے پہلان دے بٹ پر چا کھولے تے پتر دا سینہ چومن لگی سینہ چوم کے علی اکبر کو ٹورس ایمی چند قدم اجا خیمہ دے اندر آئی جالا صاحب کی بلا دی روایت پڑھی ہوئی پڑھی پڑھ دا ایمی گھولا ٹو رہے تا وقت پالا لالی ماں دی حقا لئیے ماں تو سینہ چومائی تا داڑی کمائی چوم سا علی اکبر وقت رکاب تے زور دے کے جھکے نا پالا لالی ماں داڑی چومی علامہ صاحب فرمینے اجا گھولا کناتا تو بہر نہیں گیا حیوان کھڑ گئے علی اکبر ایمی واگا حلائین کیوں نہ ٹر دا گھولے سر دا اشارہ زمین دکھی تے علی اکبر اٹھے تا ساڑھے ترائے سالہ بھی بھیڑے گھوڑے دے صبح پکڑی بیٹھی ہے دی میں نے ویر دا گھوڑا میں نے بھیرا کو نہ گھنوائیں تے گھنوائنے میں دا ویر جیندہ نوال سی علی اکبر آدھے کیوں نہیں میں بھیڑنے دے کیا چاہنی اٹھی کھڑی ہے ہاتھ بن کھڑی ہے اما سینہ چومے ہیں پپی ڈاڑی چومی ہے میں نے کد چھوٹا ہے نہ میں سینہ چوم سکتی ہیں نہ میں ڈاڑی میں آنکھا زین تو لایا تے متا دیر ہوئے تے بابا ناراض ہوئے علی اکبر آدھے چاندی کیا ہے آدھے رکاب جو پیر کھڑ میرا پیر کھڑے پیر دیا تلیاں چوم کے رو دیا یہ تے آدھے یہ آج مدینہ ہوں گا حیو میں صدقہ تھی ہوں گھوڑا خیمہ تو بہر ہے اے باب آغا حسین نے جملہ آگے خیمہ تو یہ گھوڑا تو رہنا چند قدم مستور دے لہجے جھکا لئیے اکبر گھوڑا رو علی اکبر مڑ کے ڈٹھے تا جناب فضا ہے کیوں ڈاڑی فضا بابا آغا حسین ہی میں پڑھ دیا کیوں ڈاڑی کیوں پہ رو کہنی بی بی آدھ یہ بہتر تا ہے ہک دفعہ لہیا تے خیمے والجل یہ لاندہ نئے تا میں کناتا چاہی دیا زین تو جھوکتے ذرا خیمہ دا منزہ دیکھ علی اکبر آدھے لہا نہیں اگے آو کھا چڑھا بات بابا مطا نمجھنا نیوے تو سا کناتا چاہو میں نے نا فضا کناتا دائیے علی اکبر ڈٹھے تا باوی سال دا بے موسمہ بڑھڑا بھیرا ہے ہی کہا تو باکر دے سر تے میں ہاتھ ہی چاہ سا ہے آدھا میں دے میں کو اکبر ملا میری کمر پہ پڑھ دیئے بسم اللہ کرا بسم اللہ میں کو اکبر ملا میری کمر پہ ہون علی اکبر لہر تے مجبور تھا لہ پہن خیمے والن روحا بھیرا ماں ہی کمہ دو باہ ودھائیے گل لگن تے اے گل اے ان ہاتھ قابو کیتے نے نا پھپیاں چھوڑے نہیں ان ہاتھ نہیں چھوڑ دے ماما چھوڑے نہیں ان ہاتھ نہیں چھوڑ دے علی اکبر ہی رون دے سجاد ہی رون دے میں نے امام نالا کرے سجاد دے کن نال مو گن گن بھرا کو نہیں منجھڑ دے آدھے بابا میرا نکہ بھی آئے بابا پہلے میں نہ حق پڑھن دے میں نے امام فرمین دے تینا کربلا حصہ کوئی نہیں تائیں میں نے شاہ مت ترے دفعہ موش نکلے ہائے شام ہائے پوپی آلی آتا نا پردہ بسم اللہ کرا کہ نہیں سونی عبادت ہوئے مالک تو رنگ لاوے بچہ نال مزدے رہو اللہ عزت حسین نواز دائی انہ سارا کو ہک دفعہ علی اکبر دا شہر دکھاؤں گے سارا کو کربلا تے شام دا دوار اے آپ وقت دیکھیں دیکھا بڑھنے پیوں کتھوں چاہیے بسم اللہ جوانیاں بڑھے میں سیدہ حسین دادنا جی راکرہ میں دعا منگی تو سامین آکی تو کہ رزق مل سی انشاءاللہ دیاں بھیڑا بھاوے کردہ ہی منگنا پہنے نا انہوں کو ایک دفعہ کربلا رکھائے خیمہ گا تو کھڑ کے مقام علی اکبر دا اندازہ کرائے جتا جھڑے دیکھا پیوں بڑھڑا تے پوتر جوان دیکھا حسین جوان دلاش چائی کی میں ہو سی مہینہ ہار دا ترائے دیاں دا تسا بلکہ ترائے نہیں چار دیاں دا ستوی کو پانی بانتا ہے سات آٹھ دو نا چار دیاں دا تسا آئی بچہ نالا باد رہو علی اکبر سوار ہوئے خیمہ دے بیر بابا بابا لگا ونجا بادشاہ فرمین الوان نو قدمت گئے میرے استاد مرید عباس انہیں پڑھ دیا شبیر حقل ماری جوانی مانے ایک دفعہ والا علی اکبر وال پہ امام سینہ چومے ڈاڑی چومی وقت ہو رہے وقت سدے وقت ہو رہے وقت سدے علی اکبر ہاتھ بن کے آدھل بابا بابا ہن وعدہ کرو نا بابا ہن سدے سو نہیں سیدہ دے نہ سدے سا سدے سا نہیں تیرے پیار اچھ مجبور تھی ہوں تا میں تے دعا سا آئیو میں صدقہ تھی بسم اللہ کرا بچے جیونی گوڑا سجے کھبے وال دے نا شبیر اپنے آپ کو آدھے پچھو نال ٹردہ ون سجنہ جو نیوی نال تا ون سکتے ہیں
وان جے تے دسدا ویندے تے پتر کو دے دا وان ہائے جن تے گھوڑا ولدے حسین لال ولدے یہ سارا منظر دیکھے علما والے ابالے قدم چا کے شبیر دے قدم لب کیا دے کیوں ٹر دے پتر دی کڈ دیکھدا ہے صد مار کے پتر ولا کے غازی آدے میرے فضل کو بھیج دے موت دے پاسے ایو سونا پتر بچا گیا وان چون بچڑے دی مسلہ دی دھی نکھری کو سنوا گیا ان دی روتا ہی سہرا پاون دی علی اکبر کو پرنا گیا بسم اللہ میں نو کرا کیوں ٹر دے پتر دی کڈ دیکھدا ہے سد مار کے پتر والا گن میرے فضل کو بھیج دے موت دے پاسے ایو سونا پتر بچا گن پن چم بچڑے دی مسلا دی نکڑی کو سدوا گن ان دی روت ہی سہرا پامل دی علی اکبر کو پر لا گن علی اکبر ہیں میدانی علما والا تبت رو گئے منت کیتی نے ایکو نٹور میں وینا ایک علی اکبر دے ٹائم نہیں ہر جوان دے ٹائم جناب عباس آنے ہیں آدھے میں وینا شبیر ہی کو جملہ فرمین دیا تیکو ٹورا تا بھیڑ رول ویسی شالہ بچڑے جی ہیں شالہ جوانی عمل بسم اللہ کرا آوی رول تیکو ٹورا تا بھیڑ رول ویسی تیکو ٹورا دھیا رول ویسی عباس میں تے دے آسرے تے پردہ دار گھن آیا حکم ای پورا ہو گئے ڈھیر ساری ہنجو آ گئی ہیں پرانی زاکری علیہ ایک مرسیہ چا پڑھا او جنہ دی نہیں ہے انہ دی ہنج یقینا نہ آوے سی جو گھاری چ مجلے سے تے حکم ہی واسطے ملے جو علی اکبر دی اماں تے پھپھیاں سارے گھر آسن علی اکبر دا مضمون پڑھوں جو اکبر کو یاد کر کے پردہ دار مکانہ دے سن جوان بزرگ مکانہ دے سن علی اکبر میدانی چین شبیر بیٹھے ہیں خیمہ دے درتے پوتر ودائی لڑدہ نارے تو نارے دی گونج بیٹھا سن دے حسین انتظار اچھ بیٹھن دے کہون نارے تکبیر دی کتا آواز آئی آن دی ہے نارے دی آواز نہیں آئی حق علی بابا لہنا پیاں شبیر فرمیدن ابالا نہ تھیوے میں یادا پیاں تلیہ ٹیک کے اٹھے حسین ماما گالی جائے ایکی قدم دے حق لا ودا مرے نیا نا ودا اکبرا میں تیرا بڑھڑا پیوں ابالا نہ تھیوے بابے کواں بڑھنے وے مری بینائی وے دی مک دی آئی بسم اللہ بسم اللہ چلا بچڑے جی انہیں جناب فضا دروازے تے کھڑی آئی آلیا کو دسن آلیا لگدا ہی بھرا تے اوکھی بڑ گئی مقدل نہ ٹرد اماما کھلا ہوئے آدھے دبیا میرا سونا بجڑا میری سہنا دیا میرا بھرا کو آگ میر بیا دیا پتر تے رہے پلے دی مہ رہی بی آدیا اجازت نے میں لا شما بنا آدیا جی اجازت دے تو میں بچڑے دی لا چوے دیا بسم اللہ جوانی والے بزرگ لا کر پڑھ دے آئے جڑا مقتلی چائل حسین کوئی جوان ساری کا سوا دا مرے نہیں میرا امامی دا چہرہ دے کے فرمین دے خضر نبی آدھے جی آباد شاہ فرمین دے کہ کو ادھرو میں آدھے میں تو آدھے اکبر کو ادھرو میں سید آدھے ڈٹھائی میرا کتا ستا ہے پرانے بزرگ پڑھ دے ہونے آئے نہ رو خضر رکھیا تیکو میں اکبر دیرا لایا جدا ساگ لگی تو آدھے اکبر کو میں سر جھولی میں چھپایا رب جانے کی مجبوری آسی میں سچ گروں تو ہاتھ چایا میں کو آدھا ساد بابے کو میں کو بلچی مارم جی بابا جی بابا جی جوانی مارے دعا پیا کرنا
شالا کئی جوان تے اوکی گھری نہ آوے اوکا ویلا ہوئے اگر جوان پیو کو حقلا مارے تے پیو کو آنے آدیر ہوئے جدائی پیو آزی کے ویلے ہاتھ چمزی داری چمزی آجی نلاز نہ تھی میں تو ہی شدے نہ رہے میری اے مجبوری ہے میں کو آنے آدیر ہو گئی ہے علی اکبر دی شرانی ہے زانو بنایا نے سر جا کے زانو تے رکھ کے بیٹھے آدھر نالال ہو سے ملا چل بچڑا ریا ہو سے دیر سدینا تیری پہلی حقل تے تر پیا ریا دیر و بال کرینا ملا پتلائی درد جوانی دا ناوی پیو تو دنیا خالد بھائی جی بابا جی بابا ہاں